چیف جسٹس قاضی فائز عیسی ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءِ تحریک انصاف ءِ لیول پلینگ فیلڈ کیس گوشدارگ بیتگ۔ لیول پلینگ کیس ءَ قاضی فائز عیسی ءَ ریمارکس داتگ کہ پی ٹی I لوٹیت کہ آئی ءِ 100 درسد امیدوارانی نام گپتی کاگد منظور کنگ بہ باں۔ آمید گس ءَ الیکشن کمیشن ءُ چیف سیکرٹری ءِ رپورٹ طلب کتگ ءُ چہ پی ٹی I ءَ نبشتہ ءِ پسو لوٹ کتگ ءُ کیس گوش دارگ داں دیم ءِ دو شمبے ءَ معطل داشتگ۔ I am F ءَ گوں نوکیں قولبند معاشی سوبمندیاں گیشینیت۔ معاشی زانتکارانی گوشگ انت کہ ڈالر نہاد 277 کلدار داں اتکاں۔ سرکار ءِ معاشی گامگیج ءُ I am F ءَ گوں قولبند ءِ جوانیں اثرات دیما آہان بندات بوتگ۔ اسٹاک ایکسچینج ءَ ہم مثبت رجحان گندگ بیگ ءَ۔ I am F ءِ نیمگ ءَ 70 کروڑ ڈالر ءِ قسط رسگ ءَ زر مبادلہ ءِ ذخائر ءَ گیشی بیت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ نالائقی ءِ سبب ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ بازیں دمگاں گیس ءِ سپلائی معطل۔ مہلوک گرانیں سلنڈر بہا زورگ ءُ دار سوچگ ورگ گرادگ ءَ لاچار اَنت۔ سوئی سدرن گیس کمپنی ءَ سہب، نیم روچ ءُ شپ ءَ گیس ءِ سپلائی ءُ لوڈ شیڈنگ ءِ جار جتگ۔ گوستگیں ماہ ءَ چہ کراچی ءِ گیشتریں دمگاں بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ دنیا ءِ جتائیں ملکاں شنگ بوتگیں کورونا ءِ نوکیں ویریئنٹ JN.1 ءِ چار کیس پاکستان ءَ ہم دیما اتکگ۔ جان سلامتی ءِ وزارت ءِ ربالکار ءِ ردا چاریں مردمانی تہا کمو علامت گندگ بوتگ، بلے آ زوتا جاندراہ بوتگاں۔ سارتی ءَ کورونا یا پشانک ءِ وڑیں نادراہی ءَ چہ رکگ ءِ واستہ ماسک، فاصلہ ءُ دگہ پہریزی گامگیج زورگ المی۔ اسرائیل ءِ غزہ ءِ سرا ارش برجاہیں۔ فلسطینی جان سلامتی وزارت ءِ ردا اسرائیلی فوج ءِ بمبگواری ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیاما 113 فلسطینی شہید ءُ کساس 250 فلسطینی ٹپی۔ 7 اکتوبر ءَ داں روچ ءِ مروچی 22,835 فلسطینی شہید ءُ کساس 58,416 ءَ گیش فلسطینی ٹپی بوتگ۔ بنگلہ دیش ءِ مزن وزیر شیخ حسینہ واجد ءَ گوستگیں روچ ءَ بوتگیں لس گچینکاریاں پنچمی رند ءَ سوبمندی گپتگ۔ عوامی لیگ پارٹی ءِ 222 سیٹانی سرا سوبمندی، اپوزیشن گل جتیا پارٹی 11 سیٹانی سرا سوبمند، 52 سیٹانی سرا آزاد امیدوار سوبمند بوتگاں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں ترندیں سارتی برجاہیں۔ محکمہ موسمیات ءَ کوئٹہ ءُ زیارت ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ہور ءُ برفباری ءِ گمان پدر کتگ۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ، کلات ءَ -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءَ برزی دمگاں برف گواری ءِ پیش گوشی کتگ۔ اسلام آباد ءَ برجاہیں زہرشانی نندانک کیمپ ءِ مردماں گوں ہواری ءَ زہرشانی درشان کنگ ءِ واستہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ کوئٹہ ءُ کراچی ءَ ہوار بلوچستان ءُ ملک ءِ اے دگہ دمگاں زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ کراچی ءَ مزنیں روانکے کشگ بیتگ۔ مہلوک ءَ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کوئٹہ ءَ چہ منگوچر روکیں آروسیانی گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ چپی بوتگ۔ چریشی ءِ سبب ءَ یک زالبولے بیران ءُ 18 مردم ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی بوتگیں مردم نواب غوث بخش رئیسانی ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ بلوچستان ءِ ادارکی سروزیر علی مردان خان ڈومکی ءِ گوشگ انت کہ ایمنی ءُ مہلوک ءَ درپیشیں جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ وتی کرد ادا کنگ ءَ انت۔ صوبہ ءَ گوستگیں بازیں وہد ءَ ناسرجمیں منصوبہ سرجم کنگ بوگ ءَ انت۔ منصوبہانی سرجم کنگ ادارکی سرکار ءِ اولی ترجیح انت۔ خیبر پختونخوا ءِ ضلع باجوڑ ءَ پولیو ٹیم ءِ واستہ سیکیورٹی دیوکیں پولیس کارندہانی سرا ناشرکارانی ارش، پنچ پولیس کارندہ بیران ءُ 22 مردم ٹپی۔ پولیس ءِ ردا باجوڑ ءِ دمگ بیلوٹ فرش ءَ تراکی بوتگ۔ چریشی ءِ آسرا پنچ پولیس کارندہ بیران، تراک پولیو ٹرک ءِ نزیک ءَ بیتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ انت کہ لہتے قوت ملک ءِ گچینکاری معطل دارگ لوٹاں۔ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ گچینکاری کنائینگ انت۔ اگاں ملک رکینگی انت گڑا آئین ءِ ردا ملک پہ وہد ءَ پلگاریں گچینکاری بوہگ المی انت۔ کلات ءِ دمگ منگوچر ءَ برف گواری، ترندیں سارتی ءَ مہلوک گیس ءُ لین ءَ چہ زبہر۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہور بوتگ۔ کلات ءِ سوادی دمگ ہربوئی، سرخین، کپوتو ءُ ایدگہ دمگاں برف گواری بوتگ۔ کلات ءَ 18 ملی میٹر ہور ریکارڈ، چریشی ءَ پد گیس ءُ لین دوئیں بیگواہ۔ پنجگور ءَ تیل ءِ نہاد ءَ کمی ءَ ابید مسافر بسانی کرایہ کمی نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہاد ءِ گیش بوگ ءِ سرا کرایہ گیش کنگ بوتگ، بلے تیل ءِ نہاداں کمی ءَ پد ہم کرایہ کم کنگ نہ بوگ ءَ انت۔ بارکھان ءِ شہر ءِ رکھنی ءَ دلوتانی منڈی ءَ بیپاری جنجالانی آماچ انت۔ شہر ءِ نام ءَ جوڑ کتگیں منڈی ءَ مہلوک ءَ ٹریفک ءِ جنجالانی دیمپانی۔ منڈی ءِ جوڑ کنگ ءِ واستہ مزنیں زرے ہرچ کنگ بوتگ، بلے 5 سال گوزگ ءَ پد منڈی قابل کار نہ انت۔ بیپاری ءَ لوٹ کتگ کہ دلوتانی منڈی دگہ جاہ ءَ برگ بہ بیت۔ صحبت پور داں ڈیرہ اللہ یار روڈ پیسریگیں دور ءِ سرکار ءَ بندات کنگ بوتگ۔ محکمہ بی اینڈ آر ءُ گچینی جہانگیرانی نادلگوشی ءِ سبب ءَ نیم بندگی، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کرپشن ءِ سبب ءَ روڈ ءِ اے حال انت۔ بسیمہ ءَ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءِ سر انت۔ سبزی ہم نیزگاریں مردمانی ورگ ءِ وس ءَ چہ ڈن انت۔ دکاندارانی نیمگ ءَ مصنوعی گران نہادی ءِ سبب ءَ مہلوک گرانیں نہاداں وردنی چیزانی زورگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پرائس کنٹرول کمیٹی ءِ غیر فعال بوگ ءِ سبب ءَ گران نہادی گیش کنگ بوگ ءَ انت۔ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ ٹنڈو الہیار ءَ وردنی چیزانی نہاداں گیشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ آرت، دال، سبزی، نیبگ، گوشت ءُ ہمک چیز مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہاداں کمی ءَ ابید وردنی چیزانی نہاداں ہچ وڑیں کمی نیتکگ۔ ملک ءَ گران نہادی ہفتہ وار شرح صفر 3.81 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بیتگ، جبکہ گران نہادی ءِ شرح مجموعی وڑا 42.86 درسد داں سر بیتگ۔ محکمہ ادارہ شماریات ءِ ردا ملک ءَ یک ہفتگ ءِ نیام ءَ 19 ہژدری چیزانی نہاد ءَ گیشی، نو ءَ کمی ءُ 23 نہاد محکم انت۔ لاڑکانہ ءَ یوریا کھاد ءِ تنگی، یوریا کھاد بلیک ءَ بہا بوگ ءَ انت۔ دہکان کار ءَ پہ وہد ءَ یوریا کھاد نہ رسگ ءِ سبب ءَ گندیم ءُ ایدگہ کشاراں تاوان رسگ ءِ گمان انت۔ زمیندارانی گوشگ انت کہ انتظامیہ ءُ سرکار ءِ نیمگ ءَ جوانیں گامگیج زورگ نہ بوگ ءِ سبب ءَ ہمک سال ءَ کھاد ءِ تنگی ودی بیت۔